یہ پہ دار کن نیرن سر یہ بہت نیا دار کن یہ بز پیمت اگر اپ نو اپ کھوچن نیر سر یہ گھر زمین دتن دن مکان شیرن کہین بہت ٹور کوٹ یعنی پہرس مجھے مے گھن کم لاگن بہس کر اپیل گورمنٹس یہ فوٹو تلنے ویرفائی کران پتہ سنان کہین سر اگر یمن یہ کرن تیل سوزن بلڈوزر یا دین سر تیل تلن سر تھودی لڑائی سنس تو بہ سا بس کن جائے پہاڑس مز تیل پہاڑ مز سر مے گئی ستھ وری کھپرے مز بسان یہ دک پختہ مکان والن ہٹہ مے دن سر کی مے زور بچہ بیس نچی بچہ زہر بیم خاندارن سر مے نسا کہین پرسان تلان سر یتھ مز گئی مے ستھ وری یہ مکان یہ پیمت یپر سر تھی وچو پیمت مکان بہت اپیل کر گورمنٹس ات کر سا پوچھ تاچھ تو مے دینا سا ہٹ مہربانی کر مقدم ہاں ہاں لاگن سب دن کمس لگ کی سٹینڈ لینڈ یہ وسان مگر مجھے گورمنٹس ہوتمت گورمنٹ اہن یہ کاغذ یہ اچھا اچھا وی دن کم لاگن کی وی کیا ویسن تک ون سرکار بنو کمر زہر مے عیال یہ ون سکول مز پورے اچھا سہرے بنو کمر اک یا زیا گوس گورمنٹ دستخط کر فائن بہس مول ربی دیکھا گورمنٹن ڈی سی صاحبن تہ دس لکھت تحصیلدار صاحبن تہ دس لکھت پٹور تہ کورس موقع امس نہ دن مکان اتہ بنانے کی امس ترائے گورمنٹن ہٹ امس نہ دن مکان کہین بنا تو مقدم امس سلکر ہوں کر مقدم امس کال کی پر ہے مکان اتنا بن کہین اتنا بن کہین اتنا بنا کی ستھ وری لگ بھگ میس جدس پہ فادر سہ گزریمت مے مدر تہ گزریمت تمہن گئی ستھ شیت وری یت مز بسان سرسے ویرفائی کرنے تو بس پختہ مکان والن دتک یور ہٹ تمہن اکاؤنٹس مز پہ مے تروک نا کہین بس تر کوڑ مگر تم چھم نکھ والن بس محض گری مے اخ نفر زینس گھر اس پانچ بوز کھینس مے بچی تمہس میادس دود تمہس لگم پانچ لچھ روپیے ویس بہ گورمنٹس اپیل مے کرن مدد مے نہ جائے نہ صورت نہ بہن صورت نہ زمین کہین آج چھم مے بہ زیادہ گری ویس بہ امس اپیل کر مے کرتن مدد مے کور تر تم چھم نکھ والن مے زانتر سہ مے یتھے کن اس منچن مے اس ترپال دے